ضلع انتظاميا دادو ۽ ٽريفڪ پوليس دادو جي ناقص ڪارڪردگي سبب اسڪولن جي ٽائيمن تي حد دخلين سبب ٽريفڪ جام هئڻ سبب مينهون روڊ تي نظر اچي رهيون آهن. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو شهر ۾ اسڪول ٽائيمن تي مالوند مينهون واڙن ئي گهرن مان ڇوڙي ڇڏين ٿا. ويڊيو ۾ ڏسي سگهو ٿا ته رڪشائن موٽر سائيڪلن تي اسڪول ويندڙ ٻارڙن کي جاني نقصان جا به خدشا ظاهر ڪري ڇڏيا. هڪ طرف ٽريفڪ جام هئڻ سبب ٻئي طرف مالوند واڙن ۽ گهرن مان اسڪول ٽائيم تي مينهون ڇوڙي ڇڏڻ سبب روڊن تي نڪري اچڻ تي شهرين ۽ عام عوام سخت پريشانين کي منهن ڏئي رهيا آهن. اسڪول ويندڙ شهر جي مک روڊن هيپاٽائٽس اسپتال روڊ، ايس ايس پي موڙ، داٻو اسٽاپ روڊ، سئنيما چونڪ روڊ تي ڪا به ٽريفڪ پوليس روڊن تي نظر نه اچڻ سبب اسڪولن ڏانهن ايندڙ ويندڙ حادثن جو شڪار ٿي وڃن ٿا. اسڪول ايندڙ ويندڙ معصوم ٻارڙن جي والدين سميت دادو جي سياسي سماجي شهرين سيشن جج دادو، ڊي سي دادو ۽ ٻين اعليٰ اختيارين کان مطالبو ٿا ڪريون ته دادو شهر جي مختلف علائقن کان ايندڙ ويندڙ اسڪولي شاگردن لاء چوراهن تي ٽريفڪ پوليس مقرر ڪري شهر ۾ قائم مينهون جي واڙا شهر کان ٻاهر ڪڍيا وڃن يا انهن مالوندن تي پابندي لڳائي وڃي ته اسڪولن جي ٽائيمن تي مينهون سميت ٽريفڪ تي ڪنٽرول ڪرايو وڃي.